السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کریندے ڄلوں، نال نال تہاکوں ݙسیندے ڄلوں کیا خیر خبراں ہن، کیا نویں تازی ہے۔ سب توں پہلے اپڈیٹ ݙیوں تہاکوں۔ اے جناب، اتھاں روڈ کلوز دا ہک آپشن آیا پئے، مطلب اتھاں ہک دفعہ ول کوئی بھن تروڑ دا آغاز تھیندا پئے۔ ٹریفک جیڑھی ہے پارک روڈ تے فی الحال تاں چلدی پئی ہے، ݙو ترے ݙینہہ دے بعد یا کجھ ݙینہہ تک لڳدا ایویں، آثار ایویں ہن کہ اے جا بند تھی ویسی تے متبادل روٹ جیڑھا ہے کھل ویسی، کیونکہ ایں جا دے اتے جتھاں اساں سفر کریندے پئے ہیں ایں ویلے، اتھاں انہاں نے بݨاوݨے انڈر پاس۔ اوں انڈر پاس دے کیتے متبادل رستہ تیار تھیندا پئے۔ تے ایں کھٻے پاسوں ݙیکھسو تاں مشیناں وشیناں لڳیاں کھڑن۔ اے ڈوئل کیرج وے مارگلہ انکلیو واسطے بݨدا پئے۔ اے انڈر پاس وی جیڑھا ہے، ایندے واسطے ہی بݨسی۔ ہݨ اے اتھاں رستہ کیتی کھڑن بند۔ تے ہݨ ساکوں اتوں ونڄݨا پوسی، اتوں ونڄ کے تے ایں آوݨا پوسی۔ اے ہݨ صورتحال ایں تھئی کھڑی ہے۔ آوݨ ونڄݨ والے ݙوہیں ٹریفک کیتے انہاں نے اے رستہ ایں بند کیتا ہوئے۔ اے اتوں ونڄ کے کوشش کریندے ہیں کہ اے ایں ونڄ کے تے ول آیا۔ کوئی ٹریفک دی کوئی جاہ بݨدی ہے، نہیں بݨدی، اے الٹا راہ گھنݨا پوندا پئے۔ جی سائیں، اے ایویں جو اتھاں انہاں نے اڄ بند کیتا ہوئے، اے میرے کوں لڳدے اڳلا جیڑھا این I H دے سامݨے انہاں نے کٹ لائے نا ڈیوائیڈر کوں، اڳوں اے اتھوں بݨیسن، اے روڈ کلوز کریندے پئن۔ ول اے جیڑھی پروں تہاکوں نظر آندی پئی ہوسی نا، اے ٹیئر نظر آندے پئن تے ایویں کچا جیہاں رستہ نظر آندا پئے، اے بݨدے پئن متبادل روٹ۔ اے اندر والا جیڑھا اے رائٹ سائیڈ ہے، اے ساری بند تھی ویسی۔ اے جتھاں ہݨ اساں چلدے پئے ہیں، روڈ دا اے حصہ وی بند کر ݙیسن۔ او جتھاں گب مچی پئی ہے پروں، اوہو حصہ چلسی تے دٻاؤ راہسی۔ اے اپڈیٹ۔ ایں انڈر پاس کوں تیار کرݨ واسطے 45 ݙینہہ the time ݙتے۔ محسن نقوی صاحب نے، سی ڈی اے دے چیئرمین جیڑھے ہن، انہاں نے۔ تے اے رستہ جیڑھا نا کھل ویسی این I H دے سامݨے والا، ایندے تے حالی کم کار جاری و ساری ہے۔ اے جناب فی الحال اپڈیٹ کم دی۔ باقی راجدھانی دے وچ جیڑھی وݙی خبر کل شام دی ہئی، او خان صاحب نال ملاقات ہئی۔ سپریم کورٹ نے کل ہک فیصلہ ݙتا، ہک معاون مقرر کیتا، سلمان صفدر ایڈووکیٹ نے، وکیل ہن خان صاحب دے، انہاں کوں ہی اپݨا عدالتی معاون مقرر کیتا ہا تے اے آکھیا ہا جو او خان صاحب کوں ونڄ کے ملن، مل کے رپورٹ ݙیون۔ او کل ڳئن اڈیالہ جیل، انہاں دی کم از کم 3 گھنٹے ملاقات تھئی ہے اور ملاقات توں بعد او ٻاہر آئن تاں میڈیا نال گفتگو دے وچ انہاں نے آکھیا کہ میں، ظاہر ہے، عدالت نے میکوں ٹاسک ݙتا ہا تے میں عدالت دے وچ ہی اپݨی رپورٹ پیش کریساں۔ تے انہاں نے ڳالھیں ڳالھیں وچ اے ضرور ݙس ݙتا کہ خان صاحب دی جیڑھی طبیعت ہے او ٹھیک ہے، بہتر ہے۔ باقی انہاں نے آکھیا کہ او رپورٹ ݙیسن سپریم کورٹ دے وچ، جو کجھ او ݙیکھن ݙسن اوندے بارے وچ او سپریم کورٹ کوں آگاہ کریسن۔ اے ڳالھ۔ ٻی ڳالھ جیڑھی کل پارلیمنٹ دے وچ وی، سینیٹ دے وچ، اوں توں پہلے ہک خبر آ ڳئی ترے چار ݙینہہ پہلے ہی، سولر پالیسی نویں آئی ہے۔ نیپرا نے ہک نوٹیفکیشن کڈھے۔ اوں نوٹیفکیشن دے مطابق جیڑھے لوگ گھراں دے وچ سولر لائی پئن تے او نیٹ میٹرنگ دے اتے ہن، مثال دے طور دے اتے او اپݨی بجلی پیدا کریندن تے قومی گرڈ دے وچ، نیشنل گرڈ کوں او بجلی ݙیندن، وافر بجلی، فالتو بجلی، تاں واپس جیڑھا ہے، پہلے انہاں دا جیڑھا ریٹ ہا او 26، 27 روپے ہا پر یونٹ، حکومت انہاں دے کولوں گھندی ہے۔ ہݨ حکومت نے آکھیے کہ او سولر یوزر کیتے جیڑھا انہاں نے نواں ریٹ کڈھے، او ہے 11 روپے دا۔ ہݨ پہلے تاں اے ہا کہ نیٹ میٹرنگ دے اتے جیڑھی تہاݙی وافر فالتو بجلی ہوندی ہے، تساں قومی گرڈ کوں ݙے ݙیندے ہاوے، تے حکومت جیڑھا 27 روپے فی یونٹ تہاݙے کولوں گھن گھندی ہے۔ تے ول جیڑھے ویلے تساں اگر 1 یونٹ ݙیندے آوے، اوندے بدلے واپڈا دی 1 یونٹ بجلی استعمال کریندے آوے تاں حساب برابر تھی ویندا۔ اگر کجھ پیسے تہاݙے بچدے ہن تاں حکومت تہاکوں ݙے ݙیندی ہے، اگر تہاݙے پیسے نہ ہن بچدے تاں تہاکوں بل بھیڄ ݙیندے ہن، جیڑھی تساں اضافی بجلی استعمال کیتی ہوندی ہے۔ تہاݙا جیڑھا یونٹ او گھندی ہے حکومت، اونجھے ویلے 27 روپے فی یونٹ گھندی ہے۔ ہݨ حکومت نے آکھیا کہ ہݨ او یکساں صارف، مثال دے طور تے جتھاں قومی گرڈ واسطے بجلی پرچیز تھیندی ہے، باقی جیڑھے ذرائع ہن بجلی دے، انہیں دے جیڑھا یونیفائیڈ ٹیرف ہے، او 11 روپے ہے، تے تہاݙے کول وی اساں 11 روپے گھنسوں۔ تاں ایندے بعد جیڑھا ہے، ٻہوں سارے کویسچن کھڑے تھی ڳئے۔ ہک تاں اے تھیسی، ول ݙوجھا ہے کہ تہاکوں جیڑھے ویلے وچیسوں، او اساں ہݨ سرکاری ریٹ تے وچیسوں۔ مثال دے طور دے اتے جیڑھے سلیبز بݨے ہوئے ہن، انہیں سلیبز دا الگ الگ ریٹ ہے۔ 300 توں یونٹ استعمال کریسو تاں اوندا انج ریٹ ہے، 300 توں 700 دے درمیان بجلی دی یونٹ استعمال کریسو تاں اوندا ٻیا ریٹ ہے، 700 توں ودھ یونٹ تہاݙے ہوسن تاں اوندا ریٹ الگ ہے۔ تے جتنا تہاݙی بجلی استعمال تھی چکی ہوسی، اوندے مطابق تہاکوں یونٹ جیڑھا تساں واپڈا دا خرچیسو، اوندا ریٹ چارج تھیسی۔ ایندے اتے ہݨ ٻہوں سارے سوال تھیندے پئن، ٻہوں ساری بحث تھیندی پئی ہے سوشل میڈیا تے وی۔ سیاسی جماعتیں دا وی شدید رد عمل ہے۔ پیپلز پارٹی دی شیری رحمان نے کل گفتگو کیتی ہے۔ ندیم افضل چن نے تاں اڄ اعلان وی کل کر ݙتا ہا کہ او ایں معاملے کوں گھن کے عدالت وچ ویسن، کیونکہ اے ہک قسم دا ڈاکہ ہے انہاں لوگاں دے اتے جنہاں کوں پہلے حکومت نے سبز باغ ݙکھائن، پہلے حکومت نے انہاں دے کولوں سولر لوائے، تے ہݨ اچانک اوندی قیمت ودھا ݙتی ڳئی ہے۔ اے عوام دے اتے ظلم دے مترادف ہے اے ڳالھ۔ بہرحال ایندے اتے رد عمل آندا پئے، لوگ ڳالھ کریندے پئن کہ حکومت دی جیڑھی اے پالیسی ہے، اے پالیسی کہیں صورت وچ درست کوئی نہیں۔ ول ٻیا ہک فیصلہ حکومت نے اے وی کیتا کہ انہاں نے بجلی، پچھلے ہفتے وزیر اعظم صاحب نے کھڑے ہو کے آکھیا ہا کہ جناب اساں جیڑھے صنعت کار ہن انہیں کوں 4 روپے سستی بجلی ݙیسوں، 4 روپے فی یونٹ سستی بجلی ݙیسوں۔ انہیں کوں 4 روپے فی یونٹ سستی بجلی ݙیوݨ دا مطلب اے ہا کہ اوندے واسطے حکومت دے کولوں کوئی 115 ارب روپیہ ہووے ہا، مطلب 100 ارب توں زیادہ رقم حکومت دے کھیسے چ ہووے تاں او سستی بجلی انہاں کوں ݙے سڳدی ہے۔ اوندا حل انہاں نے اے کڈھے کہ جناب جیڑھے گھریلو میٹر ہن انہاں دے اتے فکس چارجز عائد کر ݙتے ڳئے ہن۔ مطلب 150 روپے توں گھن کے 675 روپے تک فکس چارجز ادا کریسن، جتنا وی واپڈا تے یا مختلف جیڑھی تقسیم کار کمپنیز ہن، ڈسکوز ہن، میپکو، آئیسکو، لیسکو، فیسکو، پیسکو، گیپکو وغیرہ، کیسکو، انہاں دے جیڑھے صارفین ہن، او ہݨ اضافی رقم ادا کریسن۔ جیڑھا 300 یونٹ لوگ استعمال کریندن مہینے دی بجلی، او 150 روپیہ اضافی فکس چارج ادا کریسن۔ جیڑھے کوئی 600-700 یونٹ بجلی استعمال کریندن، او 675 دے قریب فکس چارجز انہیں کوں وی ادا کرݨے پوسن۔ ایندا مطلب اے تھی ڳیا کہ حکومت نے پورے دا پورا جیڑھا ریلیف صنعت کاریں کوں ݙیوݨا ہا، او عوام دی کھیسے چوں کڈھ کے ݙیندی پئی ہے۔ تے ایندے اتے وی ظاہر ہے لوگ ڳالھ کریندے پئن۔ اے ہے صورتحال جناب۔ باقی راجدھانی دے وچوں خیر خبراں جیڑھے ہن، او ݙیسوں۔ تہاں ورلڈ کپ تھیندا پئے، T20 world cup, اوندی اپڈیٹ وی کوشش کریساں ڈیلی تہاکوں چھوٹی چھوٹی اپڈیٹ جیڑھی ہے او ݙیندا رہواں۔ ورلڈ کپ دے وچ کل پاکستان نے امریکہ دے خلاف اپݨا ݙوجھا میچ جیت گھدا۔ پاکستان 191 سکور بݨایا تے اوندے بدلے دے وچ امریکہ دی پوری ٹیم 158 سکور بݨا کے آؤٹ تھی ڳئی۔ پاکستان اپݨا اے ݙوجھا میچ جیتے، ایں توں پہلے پاکستان نیدرلینڈز دے خلاف وی اپݨا میچ جیت چکے۔ ٻی جیڑھی اہم خبر ایں حوالے نال ہے، اے تہاکوں پتہ ہی لڳ ڳیا ہوسی کہ پاکستان بھارت دا میچ پہلے نہ ہا پیا تھیندا، تے ہݨ جیڑھا ہے حکومت نے فیصلہ کر گھدا کلتھوں رات دا کہ پاک بھارت میچ 15 فروری کوں تھیسی۔ اوندے بارے دے وچ وی ڳالھیں تھیندیاں پئن۔ اے ہے جناب اپڈیٹ، باقی سب خیر ہے۔ ویندے ویندے درخواست اے ہے کہ ولاگ کوں تساں شیئر کریسو۔ یوٹیوب ہووے، فیس بک ہووے، ٹک ٹاک ہووے، ٹویٹر ہووے، جتھاں وی ݙیکھو، ایکس، ایکوں شیئر، ری پوسٹ لازمی کرائے۔ رب سوہݨے دے حوالے۔